الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله: ونضع الموازين القسط ليوم القيامة وإن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل. وأما القاسط فهو الجائر. وأقول بسند متصل من شيخنا إلى محمد بن إسماعيل البخاري أمير المؤمنين في الحديث قال: حدثنا أحمد بن أشكاب قال: حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنهم أجمعين قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل. وأما القاسط فهو الجائر. وبه قال: حدثنا أحمد بن أشكاب قال: حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أجمعين قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم. زما انتہائی قابل قدر اور قابل احترام علماء کرام اور زما د درس مرګرو د دور حدیث مرګرو اور بہرنا راتون کی علماء اور مہمانہ حضرات، اہل محلہ و اہل کلی عزیزانو، انتہائی دا خوش قسمتی موقع دا جنن اللہ تبارک و تعالی دا بخاری شریف دا آخری باب و دا آخری حدیث چاہتا دا وائلو چاہتا دا اوریدو موقع نصیب کرے دا
द अल्लाह पदे आज़ीम इनाम चे सुमर शुक्र अदा करे शी हकीकत दा चे हक द शुक्र व पूरा न करे शी खुद उलमाए किराम यौम मकूला दा चमुन मकूला मशहूर हुई फजर के मुकावला पकार ने द उलमाओ ज़ुबान बांधी दा कलिमा जारी दा खुसूसन द सूफिया हज़रात यो जमात आगी वही च अशुक्र क़ैदुल मौजूदी व सैदुल मफ़कूदी द शुक्र असरात और दागी फ़वाइद दावी च द मौजूद बारा द बाकी सातुल यो बानवी और द मजीद नेमतुन मुतवक्का दी दागी द हुसूल द पारा यो दामी अल्लाह रब्बुल इज्जत के मुंतहा अक़बल अज़ीम नेमत बांधी द शुक्र अदा करो तौफीक राखी नन ज़मंगा पदी मजलिस की ज़मंगा मशहूर उलमा हज़रात लुई शख्सियात जिबारुल इल्म मौजूद दी खुसूसन ज़मारो और ज़मा मुहतरम बदे दर्स के मरगरे शेख अल्लामा ताजबर खान साहिब मुद्दज़िल्लहुल आली और दारंगे नूर उलमा हज़रात आ मौजूद दी जदी हज़रात उम्मत के द बुखारी आखिरी हदीस वे खुमात बेअदबी अखकारी खुज़मन द शेख मुहतरम शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान नव्वरल्लाहु मरक़दहू गालिबन सन 72 या 73 खबर अदा मंगा द कुरान अज़ीम दर्स करो रमज़ानुल मुबारक की शेख मोहतरम तमा दरख्वास्त को कि द कुरान अज़ीम द आखिरी सूरतुन बता सुबह शेख मोहतरम मातवी चे सारा कुरान पढ़ा सकते हो तो ये 2-3 सूरतें नहीं पढ़ा सकते। मेहनत तुमने की है और ताज मेरे सर पे रखते हो, मुझे पहनाते हो। मैं बहैसियत उस्ताद और बहैसियत एक आमिर कहता हूं कि इन सूरतों को तुमने खुद पढ़ाना है। चुनांचे दलता द मस्जिद क़ुबा मरगिरिश्ते आई जलसवा खत्म द कुरान आखिरी सूरतुना बअम्र शेख मा पप्पल दे मक्के हुए नदगी नफस्ता जमान दायो ज़ोक पैदाश चेहरा खत्म पखपलक बार न यो साहिब तकलीफ वरकुल बार तकदीर ब्यादबी खुबई लेकिन माता सदारी वजह से करना मुख्तसर तरीके सरा अवला खबर द इमाम बुखारी मुबारकी और देम द बुखारी शरीफ मुबारकी मुख्तसर खबर इमाम बुखारी रहमहुल्लाह द वक्त मशहूर आलिम हो उलमा हुई कि इमाम बुखारी ज़माने की कुल सलूर हुफ़ाज़ इल्म लेकिन सवा हाफिज़ द कुरान भी आई हुफ़ाज़ इल्म आई तो पूरा इल्म रहता नपाई की सलूर उलमाओं की अबू ज़ुरानी और इमाम मुस्लिम रहमहुल्लाह ने और अबी अब्दुर्रहमान साहिब दार कुतनी ने
और अमीरुल मुमिनीन फिल हदीस इमाम बुखारी ने दादा अब्बल वक्त यो मशहूर हाफिज और यो मशहूर आलिम तेर शेर दाइल में हदीस का उसूल दिपारा दी बेहदा मेहनत करी जबरदस्त सनत के इब्तिदा द उसूल इल्म द मके ने करेगा और по दुनिया की गर्जेदले दे और दे पदे असातिज़ों ने इल्म इज़्ज़ा करे दे और आखिरी हिजरी 217 की दे मिस्र तलाड़ो इमाम अहमद इब्न अशकाब ने अर्थ इल्म हासिल कर और 218 की जदीद शेख अहमद इब्न अशकाब पर मिस्र के वफात से उसूल इल्म की तकरीबन 1080 उस्तादान दी चारीन इमाम बुखारी इल्म हासिल कर दे 1080 उस्तादान सगर गर्जेदल दास असे कार नने दाडेर ग्रान कार दे और दादा सु कई चाई पर सिनकी द इल्म हुसूल और द इल्म द हासिलुल ज़ौक़ और मिननी तो तकरीबन 1080 उस्तादान आई नदीर इल्म हासिल करे और हुसूल इल्म नरुस्तु करे चिदा इल्म दी खोदल दे और नशर कर दे तो तकरीबन 90,000 तलामिज़ों बुखारी पढ़ाव करता मशहूर तर शागिर्दानी अगशपग दी और पाए की ज़्याद करीब इमाम बुखारी ता मोहम्मद इब्न यूसुफ इब्न मतर अल फरबरी ने आज जदीद बुखारी शरीफ जामी दे और दा बेदीर काबिल एतमाद और जदीद नुस्खा चिदा बनस्बत तनूर उशबग नुस्खो द कश्महीनी नुस्खा द नसफी नुस्खा द नूर हजरात नुस्खे दाइटूर नुस्खों पर मुकाबले की द फरबरी नुस्खा चिवा अगर ज्यादा मोतबर हुआ दिल पर दुनिया के अल्लाह दे तबीर तशरीर वर करे इमाम बुखारी दा किताब दा अजीम किताब दे ददी किताब नुम दे अल जामिअ अल मुस्नद सही अल मुख्तसर मिन कलाम रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व सुननिही व अय्यामिही अल जामिउल मुख्तसर अल मुस्नद मिन कलाम रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी किताब तो जामी किताब हुई और जामी अगर किताब तो हुई दाई मबाहिस दाई मसाइल अरब अतो मबाहिस बानी मुश्तमिल है आग अतो मबाहिस आग उलमाओ द तलबाओ यादाश्त पारा तस्हीलन यो शेर के जिक्र कर दी सियर व आदाब तफसीर व अकायद सियर व आदाब तफसीर व अकायद फितन अहकाम अशरात व मनाफिर दागत अगर मबाहिस की छपाई माने बुखारी जामी दा औदा पाई माने मुश्तमल दा सियर अखलाक उतवी खिस्ता आदात उतवी खुदा खिस्ता आदतों ने ची नदा फकूर के न मिलावीगी दिल पार खाम खसड़े दे यौजे न बल दे तो सफर की अब आलिमिल लिकाउ नासी लैसा युफीदु शैअन सिवल हिज़यानी मिन क़ीलिन व क़ाली फ़क़लुल मिन लिकाइ नासी इल्ला लिअख़्ज़िल इल्म व इस्लाह हाली नज़र दीदी अक्ल ذاتي او توجيه کوما اګه خوښه شو نو ډیر اخره کینینو زما وخت وځایش سیر آداب و تفسیر و عقائد فتن احکام اشراط و مناطق علم حصول لپاره سیرو کا
او چې سیرو کې نو تفسیر زده کا چې تفسیر زده شنو د عقاید اصلاح وشي عقاید اصلاح نرسو د احکام معرفت دی او چې عقیده هم د درست شي او معرفت احکام هم راشي نو بیا فتن دی بیا به ابتلا وي بیا به ابتلاګانې وي بیا به امتحانات وي هغه امتحانات ته به تا خپل ځان چې کوم دی هغه مستعد ساتي او دغه نه بستا دا ته الله منقبت راکړي ځکه چې درجه چې چتیږي نو دا بسته مهنت او د مشقت نه چتیږي او چې بکور کی فتیار نہ ملاوی مٹا دو ہستی اپنی کو اگر کچھ مرتبہ چاہو کہ دانا خاک میں مل کر گلے گلزار بنتا ہے خدا کو محنت سر انسان کا مشقت کو برداشت کئی نو محنت وا آگے نہ پست و سمرتا تلاش کرا دی او چې فتن راشي نو مناقب بدرتم نصیب شي بیا ری پس خود بخود اشرات چې قیامت پر راځي دی دنیا لا بقا د کم زین راځي دنیا خو باقی نه ده لو كانت الدنيا تدوم لواحد لكان رسول الله فيها مخلدا جامع هغه کتاب ته وی چې په دې اتو مباحث باندې مشتمل وي او دا اتو مباحث بحمد تعالی امام بخاری په یو خسته نهج سره پیش کړی دي په داسې طریقې سره چې حتی صارت تر دې پورې چې د دې دا انداز چې آنے والا علماء و محدثین لپاره یو مثال یو نمونه وګرځیدا او د امام بخاری علم او تاسو ته معلوم دی تقریبا امام بخاری ته وی 1,00,000 احادیث صحیحه او بقول چې 2,00,000 ضعیف هم یاد ځکه دا ضعیف هم ډیر شي او پشپغ لاکھو کی امام بخاری د خپل د کتاب انتخاب کړي بخاری شریف کې جو څومره روایت دي هغه دای متعلق ګڼ اقوال دي هو بهترین قول 7775 ابن صلاح لیکلي دي خدا قول ضعیف علامہ فتح الباری چپائی ہر یو حدیث باندې اری باقاعدہ عدد لکل دے 1 2 1 2 1 2 بیا امام بخاری مزاجو او ما مرګورو ته وقف وقوي چې کله و باب شروع کېده من به خلاصه بیانولا چې په دې باب کې څومره بابونه دي په دې کتاب کې څومره بابونه دي او په دې باب کې څومره احادیث دي او بیا احادیث مرفوعه څومره دي معلقات پکې څومره دي آثار صحابه او تابعین څومره دي ہر یو حدیث سر باقاعدہ نشان ہو بدی اعتبار سرا درې قول دي دیر اشهر قول دادی چې 9,079 روایت دي دین قول دادی چې 9,082 روایت دي دریم قول دادی چې 9,083 او 9,079 دا کسته خوندوره خبره او اشهر مشهور خبر چې تاسو مونږ وایو نو 9,082 حدیث باندې دا کتاب مشتمل دی او دغه تکرار د امام بخاری علم هر حدیث راوړ دی نو پای کې خامخا یو نقطه ضرور وا داسي یو روایت داسي نشته چې هغه بلا نقطې هغه مقرر په دې بخاری کې ذکر دی الا ان کی 22 روایت دی یا 20 روایت داسی دی چاہے بخاری کی منو عنصر مقرر دی اکثر دوستازان و تبدیلی بھی لیکن مثال زبدہ حدیث در طویمہ وبدی حدیث کی تقریبا 948 کی دا حدیث ذکر کی امام بخاری استاد زہیر ابن حرب و 988 کی دا حدیث امام بخاری ذکر کی دا استاد قتیبہ اور 1128 کی امام بخاری دلتا روایت ذکر کے اور داری استاد احمد ابن اشکار دا روایت دریز ہے کہ بخاری شریف کے ذکر دے وہ چونکہ دا تکرار نہ دے پدی اعتبار سرا چار دے کے استاد جدا دے چرتا زہیر ابن حرب دے چرتا قتیبہ دے چرتا احمد ابن اشکار دے
दस रिवायतों की तकदीम दे ताखीर दे चरत कमी दे चरत ज्यादत दे को बहर हाल तकरार बिला फायदा न रहे दाजी मजहबी लगा देवा खबर द इमाम बुखारी द किताब मुबारक के मशहूर दा कोई जुबान खलक रा नकार खुदा समझो खुलस्ता औकार द रब्बुल आलमीन दे नोनन दखल को पदी जिबी बानी दा खबर मशहूर दा असहुल कुतुब बाद किताब अल्लाह ताला असहीह बुखारी तो दादी लुई मकाम दे लेकिन कि चाद बुखारी मुकदमा कतली भी अहमद अली सारनपुरी रहमहुल्लाह आई दी कि वो खबर कर दो डेरा फंदौर दा वाजिन तवा चलाए असहुल कुतुब बाद किताब अल्लाह न मुराद दे जो सुमरा कुतुबी सहीह दी बा कुतुबी सहीहों की असह बुखारी दा दाने जो सिर्फ बुखारी असह दे बुखारी शरीफ ना अलावा नूर सही हदीस सही रिवायत थे सही अहादीस थे और सही किताब नशते अल्लामा अहमद अली सारनपुरी रहमुल्लाह फरमाई कि सुमरा कुतुबी सही हदी भाई कुतुबी सहीहों की असह किताब इमाम बुखारी किताब और दा खबर अब इंशाअल्लाह दा फंदौरी दा कोई मार दा के राउल फंदौर लफ्ज और दा खिस्ता लफ्ज तो इमाम बुखारी असहुल कुतुब बाद किताब अल्लाह दे बाद इमाम बुखारी इंतखाब मुख्तसर मुख्तर खबर कोमा जो वक्ता सुज्यात लाड़ नशी बुखारी मकाम बयान से मुख्तसर और किताब मकाम तम इशारा होगा इमाम बुखारी अकबल किताब शुरू कई द बदकुल वही ना आज की किताबुल वही निश्चित हालांकि मुस्लिम की रिवायत या बिल किताब की राय किताबुल वही सरउनवान राज लेकिन इमाम बुखारी अल तक बाबू कैफ काना बदुल वही इला रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व क़ौलिल्लाहि अज़्ज़ा व जल्ला इन्ना वहैना इलैक कमा वहैना इला नूह वल्लज़ीना मिन बअदी आओ चलो द शेख खबर चलते चलते ताज़ी खबर बलो कमा सन 71 के मंगा चलो बदी रावलपिंडी की जकरिया मस्जिद जोड़ेगा चनन अगर जमात तबलीग जमात मरकज दे आए वक्त दी एरा खुदे केदा जोड़ेगा मौला जकरिया रहमुल्लाह रागल मंगम दई मुलाकात तलाड़ो तो दे खल को ब्यात पकाओ मंगम ब्यात को शेख मोहतरम रागे मौला जकरिया रहमुल्लाह तवी चावाम भी बेअत करते हैं और उलमा भी बेअत करते हैं उलमा के लिए तो कोई खुसूसी इनाम होना चाहिए लेकिन क्या इनाम मैंने हदीस पढ़ा अपने शागिर्द बनाओ और हदीस में कुछ बारीकियां इनके सामने बदपेश करो बेटे रखना मौला ज़करिया रहमुल्लाह तकरीबन इमाम मौला ज़करिया रहमुल्लाह 28 या 30 मरतबा बुखारी अवल पढ़ाओ करे तो 36 मरतबे बुखारी सानी पढ़ाओ करता और अबू दाऊद हम तकरीबन 36 मकाम मरतबे पढ़ाओ करते अनुदामात याद दीजिए बैठो भाई अरे के न खुतबा मिला अरे बाबू के बकान बदुल वही ला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ौलिल्लाहि अज़्ज़ा व जल इन्ना वहैना इलैक दामत आगे ज़माने में याद दे और इनमल अमाल बिन्नियत दा हदीस मुबारक हुई और दागी नफस पदी मा सो खबर उकड़े जामन ते इजाजत दा हदीस मराकन माकल इजाजत नामी दा हदीस की दा लिखली दी जमौला ज़करिया रहमुल्लाह तना मा ते इजाजत हदीस मिलावशे बहरहाल नमसबा खल सुख माफ कईना कि तदीर सोए कहना और सुख माफ की चर तकील इन्ना लिल्लाहि ज़ु वलदिन वकील इन्ना रसूल कद कहना और बहरहाल से कागज़ों ने रिसाफ इंशाअल्लाह पहनते के बाद पपट उस्तर बोली पर इलाज से दिला पुलिसान से पदे नाकी लगूली कुछ दिखाई कागज़ों पूरी कागज़ों खैर हाँ जजीजा और चुवे कागज की फरक भी दा गाड़ी और सेट तो उधरवा इंशाअल्लाह जुल कागज़ों सफाई
اپاتې شي الزامات د چا په خلی به څوک سلاسي دي قيل ان لله ذو ولد وقيل ان الرسول قد كهنا. بہرحال امام بخاری باب سره عنوان تړي محدثین فرمایي چې بدل وحی دا باب شپږ روایت یا و روایت دي چې په منځ کې تحویل والا سند مکمل ذکر کوي د بیا سات جوړیږي از شپږ دي علماء شپږ دي دی جوړیږي سات بیا ته جوړتا خدای عنوان دی په باب سره دیر پر محدثین وی چې دا بدلوي دا به تور مقدمه ده او کتاب شروع کیږي د کتاب الایمان پای کې صرف مباحث ته وحی ذکر کړي چې اقسام د وحی څو دي اته اقسام د وحی دي څلور مشهور دي او پای باندې امام بخاری احادیث ذکر کړي دي خبر تور دی باچا ده ابتدا د کتاب په وحی سره ولې کړی دا اشاره کی تا اور ماتا چې هر هغه حکم شرعي یا هغه خبره اسلامی چې کله دین ته منسوب کړي داغي خبره قیمت با علوی چې د قران او سنت موافق دي او کې کله یو خبره د قران او سنت موافق ني اسلام کې داغي خبره کی حیثیت نشته ده دیر پر علماء وی لا اعتبار لحكم من احكام الشرع الا بالوحي هر حکم منصوبه هر هغه حکم چې تی منسوب کړي شریعت ته دغی اهمیت یا دغی حجیت دا بعلی چې وحی دغی گوی کوي او دغه دعوت د سورۃ جاسیه آیت نمبر 18 بتاو یاد ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. دا پدې ده کې نصفي وګوره ثم جعلناك على شريعة من الأمر ما وګرځولې ته په یو واضح کار د دین باندې فاتبعها ورپسې شددين امور پسې کېږي خیالات او خواهشات او نظریات دا غچا لا يعلمون چای نه پويږي دې ناپوهو خلقو پسې مزه امام بخاری کتاب شروع کو په بدل وې سره دا اشاره کوي چې لا اعتبار له حکم من احکام الشرع الا بالوحي دا پسې کتاب الایمان راوړي دغه چې ایمان چې دا دنیا دی اگر ته یو آبادی جوړه تعمیر کړي نو د هغه آبادی لپاره ته ټول دغه نه زیات مټیریل او زیات سامان په ایرو کې کته خای سری کته خای هغه په مګه کې پټی شي اته تخکاری نه لیکن ته دې لپاره لګای چې زما دا بلډنګ محفوظي او دا نیروي او ورزيږي نه نو کې دې بلډنګ قوت لپاره ته ایرمز بطول غواړي ستا اعمال په منزله د بلډنګ دي او ستا عقیده د توحید په منزله د بنیاد ده او ستا د اعمال عمارت هغه پوری وجود پذیر کې دي نشي سو پوری چې د دې بنیاد په عقیده د توحید باندې مضبوط ني او کې عقیده دې باطل وا ضروره کې سمر عمارتونو کې فاضل شیخ خبره ده خشتی اول چونے حد میں ماری کچ خشتی اول چونے حد میں ماری کچ تاسوریا میرا و دیواری کچ کڑن بے خفت دی کج وکانا کگاوا نو آخرہ پوری با کج کج روانی او کڑن بے خفت دی مضبوط وانو انشاءاللہ آخرہ پوری با مضبوط روانی امام بخاری دخل کتاب ابتداء پا کتاب ایمان سر اکڑا ولکه بنیاد پر عقیده او ایمان دے تو کتاب الایمان علماء لکی د ایمان حیثیت اعمال په مقابله کې کر رأس للجسد لکه دا سر دی او بدن دی دې بدن سره سر دی وو نو بدن دی او کې سر نو
بیا ستا دی بدن ته څوک بدن نه وي بیا فقهاو ته لاړ شه چې سر نه جنازې کېږي نه کېږي بیا د فقهاو ابواب دي را قسطه قسطه قجیر قجیر مفتیان صاحبان څخه ناست دي نو د سر حیثیت چې کوم دی دا د عقیدې د توحید حیثیت دی او د اعمالو حیثیت دا ستا د بدن حیثیت دی علما لیکي د ایمان حیثیت دا په منزله د روح دی او د اعمالو حیثیت په منزله د بدن دی د بدن بقا چې دا روح پورې ده بدن بقا روح پورې ده الکه چې روح وو جو بدن دی او چې روح ته نه لاړ نو بیا او چې زرا اعظم تاسو به جاء غلام حبیب ورایت غلام حبیب و مررت بغلام حبیب لیکن چې اورت بداسي چې هغه زما مړې هغه لاش به په کټ باندې پروتي نو بیا به تاسو نو چې جاء فلان تبو چې جاء اے جنازه فلان ورایت جنازه وی راغلی بیا به دا غیله د باندې سره او د جنازې سره به تعبیر کوي دغه سي حیثیت ته رورا دا عقیدی حیثیت هغه د روح دی او د اعمالو حیثیت د بدن دی کې دې له کې ستاسو خوخي زه تاسو یو باریک ونه خبره اهل سنت والجماعت یو مسلک دی تاسو یو اشاره کوم ډیر مزیدار به ان شاء الله تعالی وخت راځي اهل سنت والجماعت مسلک دی چې په معصیتونو سره اگر چې نقصان راځي په ایمان کې په ایمان خبط کیږي نه زائل کیږي نه ایمان به هر حال به وي معصیت سره د ګناہوں په وجه سره ایمان ختميږي نه ایمان کمزوري شي او په اعمال سره ایمان قوي کیږي معتزله او خوارج وایي چې کله ایمان وي و ایمان چې معصیت راشي ایمان ختميږي دا معتزله او خوارج مسلک دی معصیات سره ایمان ختميږي دې کې زه اشاره درته کوم چې د ایمان حیثیت د روح شي محدثین وایي او د اعمال حیثیت د بدن شي نو ټیک ده د بدن بقا هغه روح پورې ده په د روح بقا بدن پورې خاص نه ده کې ستا بدن ني روح شته او شته بدن دی نیوی روح شته او شته روح دی پر موت نشته موت سره دی ته وي ابانه توي علی بدن خلاص بدن شته روح شته بدن شته ٹھیک شو بدن نشته روح شته نو کې د بدن په ختمېدو سره روح کې فرق نه راځي نو د اعمال په ختمېدو سره په ایمان کې څه فرق راځي دیر بار علماء کرام دیر عجیبہ عجیبہ خبری گئی بہرحال کتاب الایمان ابتدا کے راوڑا بیا اغیب پسی علم راوڑا او دا علم وجہ داوا چی ایمان معتبر آغا دے چی محفوظ من القرآن و سنہ بھی ذکر پسی فون کتاب علم راوڑا علم نرستو بیا عبادات و احکامات ذکر کول حتی امام بخاری راگی کتاب التوحید توسیدہ آخر کتاب بیا په توحید باندې راوړ دې ته اهل معنی توافق ابتداء اور انتہا ابتداء من الایمان اور انتہا من الایمان دې کتاب یو بل خبر توکل دا یو لوی اشکال چې کله قران او بشیر جناب نو عمل صالحات ان الجنات یادې وبشیر جناب نو عمل صالحات ان لهم جنات دلته معتزله وی چې هغه مؤمن جنتی دی چې اعمال کړي ځکه ان لهم جنات په هغه ایمان مرتب دي چې عامل الصالحات دي امام رازی او جواب دي چې عامل الصالحات نه مراد مفتی سے عامل الصالحات نه مراد دوام علی العمل ولا تلتفت منكم احد وانظروا حيث تؤمرون یاد درته اتلس کې ورسته نه ګوره دا ډېر سخت جرم دی او قرآن خدا سے ویل دی کنه الله دې عمل کولو توفیق راکړي ولا يلتفت منكم احد شیخ القرآن رحم الله وی چې دا ولې ویل دي وای رسو کتو کې مقصد خود کی چلو وای
नो अर्ज मिको अर्दुई बशर जाम नवामी लुस्वालिहात इमाम राजी ओ जवाब कई कि दिल तक दुखूल जन्नत के पारा द आमाल शर्त नहीं मकसूद बल्कि दवाम अल ईमान शर्त मकसूद दे कि उसरे ईमान रावड़ी और तरमर का पूरी मोमिन भी जन्नत तबदी और कोई नंस के टकर ओ पड़ा मुर्तद अलियाज़ुम बिल्लाह उखला शकाना ईमान मुंजी हालत है कि मिन अव्वल वहलत इला आखिर खातिमा कि देसवी मुसलमान भी इमाम बुखारी आयत इशारा की इब्तिदा द किताबुल ईमान ना और इंतहाई पर किताबुल ईमान बांधी ईमान को बुनियाद दे ईमान मुंजी दे को चे खातिमा पे ईमान राशि अल्लाह तुमको नसीब नजर के आखिर की किताब तौहीद रहो सुभान अल्लाह बाद उलमा चाहते कि किताबुल ईमान मुतलक ईमान मसला हुआ अब्दुल का तौहीद बमाने इखलास है द ईमान आगे नीचे द इखलास में रख दी और चे इखलास पे की नहीं खुद इखलास नहीं इमाम बुखारी किताब तौहीद अगरचे हर यो बाब की द फिरक़ बातिला और दिखा हुसूसन पाखिर की रवाफिज और डालेंगी खवारिज जहामिया कररामिया दाजुसुमर फिरक़ बातिल दी आई मैं रद्द को और दीर अजीब अंदाज से रद्द को जिसड़े जारी अंदाज तो हैरानी की सलाम दी इमाम बुखारी पैरवा दी आखिर की चूंकि द मुतज़िला आई सिफात बारी ताला न मुनकिर मुतज़िला कायल नु च अल्लाह मुतकल्लिम दे अल्लाह ला कलाम नरे सिफत कलाम अल्लाह ले नरे इमाम बुखारी द अल्लाह पाक को सिफात बांधी यौ यौ बाब के खुदा जिद अल्लाह दा सिफत दे अल्लाह समी दे अल्लाह बसीर दे अल्लाह कदीर दे अल्लाह आलिम दे अल्लाह मुतकल्लिम दे कलामुल्लाह माल अंबिया कलामुल्लाह माल मलाइका कलामुल्लाह माल जन्ना इमाम बुखारी अबवाब राव और इमाम बुखारी दाव साबित कर चल्ला रब्बुल इज्जत जिसंगे बहैसियत ज़ात अल्लाह कदीम दे दारी दारी सिफातुम कदीम दी और कुरान अजीम चले दा कलाम द बारी ताला दे और अल्लाह पाक कदीम दे कलाम कदीम गैर मखलूक दे तो भाई मान इमाम बुखारी आखिर पूरे राह हदीस सिलसिले किताब तौहीद के इमाम बुखारी तकरीबन 58 अबवाब जिक्र रहा 58 अबवाब की 57 अबवाब मख के जिक्र शु और उस चकम दे अगर 58 नंबर बाब कौलिल्लाह शुरू शु इमाम बुखारी मिजाज मौलाना अनवर शाह कश्मीरी रहमहुल्लाह 5% की लिखी और अनवर शाह कश्मीरी रहमहुल्लाह खबर है सूख जमा रूहानी नहीं करे बुढ़ा सनद करातु अन शेख गुलामुल्लाह खान नवरुल्लाह उमर कदर वकाल करातु अन शेख अनवर शाह कश्मीरी रहमहुल्लाह अनवर शाह कश्मीरी से 5% की लिखी बिल्कुल इब्तिदा की फिक़ुल बुखारी फी तराजुमी ही कि इमाम बुखारी इल्म गोरे और इमाम बुखारी तराजुम मुतमख्खिश है और दी लेकिन इमाम बुखारी तर्जुमे तो वकीदा इमाम बुखारी सोई अल्लाह ल सिफात साबित है ए सिफत कलाम साबित है बाब कौल प्लस जरबो लगाओ बाब कौल अल्लाह न कौल चिविन अकबल खुदा साबित है दिन इमाम बुखारी दा मसला साबित है मुतज़िला वी च परद क़यामत इंसाफ पर जरूरी खुतली मिली निश्ते तदा निश्ते मीज़ान निश्ते इमाम बुखारी बला दावा साबित का वनज़उल मवाज़ीन अल क़िस्त तेलिश्ते तोले वे तेली निश्ते तेलो निश्ते क्या इमाम बुखारी उस प्यारी में तफसीर की चितलश्ते न आमार तले लिखी काबता से प्यारी से जिक्र को तरतीब सा आमार तले लिखी खुदी देखिए वो जुमला याद है क्या गिर उस ब्याह मखीलू दाबुल बुखारी इस्बातुल मसअलत बिल कुरान व सुन्नह इमाम बुखारी मिजाज दे कुरान न साबित है मसला व सुन्नत न साबित है
तासु उलमा हजरात सुभान अल्लाह पटकी रागली दी उस बस तासु बसर बानी इंशाअल्लाह द एहतिमाद इमाम खुद की और जुल्खुन की द जुदाई और सूकुन द दुनिया च दबी वफा द दुनिया दबी वफा दी दुनिया जमान नबी सर वफा नकर मुसर रसूल वफा तो तासु अल्हम्दुलिल्लाह लुल उलमा हजरात ये द इमाम बुखारी मिजाज सरे मसला साबित न कुरान सर साबित हदीस सर साबित ए वजन द आमाल साबित तूल साबित के आमाल तर लकीगी चावी जी कुरान व नजुल मवाज़िन क़िस्ता आमाल तर लकीगी चावी हदीस के सकीलतान फिल मीज़ान हदीस राव सकीलतान फिल मीज़ान सिक़ आमाल साबित कर व नजुल मवाज़िन क़िस्ता मीज़ान और वज़न आमाल साबित कर ता तखई मौलवी साहबा चिकोर तलाशी न चावी मावी और किसी व नवे चेकाए थे और किस्सा और ख्वाब देखा और ये देखा वह अल्लाह वीली दी कुरान की दायत और पैगंबर का हदीस की वीली दा हदीस लेकिन इल्म चले आप कुरान और हदीस दे नेस्त हुज्जत कौलु फेलु है चुपी कौलु फेल अहमद राजी की याद करता कहा कि नेस्त हुज्जत कौलु फेल है चुपी कौलु फेल अहमद राजी की चा कौल चा फेल हुज्जती शरी न दे हुज्जती शरी चले अगर अल्लाह किताब दे और तो मोहम्मद रसूलुल्लाह हदीस दे इमाम बुखारी अल्लाह जी की चमन वयु चला दिल अमल तौफीक राखी दाने च बस इल्म अखकार के च दानुक्तशवा फलो खबर अदा च बुखारी वही च मसला साबित है पर दलील सरा और दलील की अवल हैसियत द कुरान दे और तीन हैसियत फरमान मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे और अगीद पर आयतम पेश के और सकीलतान फिल मीज़ान पेश दाखो दबा मुबारक की खबर होगा उस तास तो मुख्तसर खबर को दे बाब नवाक लेकर हदीस पर सलूर मसले जिक्र की अल मसलतुल ऊला क़ौलुल्लाह तआला व नज़ुल मवाज़ीन अल क़िस्त लियौमिल क़ियामा मसला इस्बात मीज़ान परज़ क़यामत देव मसला वन अमाल बनी आदम व क़ौलहुम यूज़न अमाल तौल आय साबित कर दातो अहम खबर इमाम बुखारी दाद इमाम बुखारी मिजाज दे करे चे आयत जिक्र शी दागीद मादी मुवाफaqat सरा बल आयत पेश गई नो नज़ुल वक़ाल मुजअल कुस्तास अल अद्ल बिर्रूमिया दा इस्तिशहाद पेश कर अल क़िस्त पारा ब्यावर पसी इमाम बुखारी लुगत तला अविच अल अद्ल बिर्रूमिया दा माने लुगती तात होकड़ा अवी पसी इमाम बुखारी सरफ तला अविच अल क़िस्त मसल मुक़सिद वल आदिल अगीन पस्त इमाम बुखारी तबायुन बैन अल मानयैन की चिदा क़िस्त दा खुद अल्फाज मुश्तरका है ददी माना दा अदल मराजी और ददी माना इंसाफ मराजी आयत दुशो आयत पेश करो कि अल क़िस्त अदल तो वही औकासित माने जाहिर सरा दा द्वारा ते बोल सरफ दा और बता बन इस्ताद पूरा इब्तिदा नवाल तरबुसा पूरी चसदी वीडियो आयता तो मुस्तहज़र करा जो गोरे इल्म दे तकूल शेरे और दासना चताना ईर्षी और सिर्फ शायद पर शायद देखा ना लेकिन इमाम बुखारी दा तराजुम चीदी दा तो उम्मत माने कर्ज दी सिर्फ शायद इमाम बुखारी को टूल रिवायतों की रावियानों की अबू हुरैरा जिक्र गई और ज़िक्र अबू हुरैरा अहफज़ फिस सहाबा नदील पारता तो वही जो गोरे हाफिजी ख्याल वसाते और अर अरशेच द हाफिजी ने पार मुजीरी आइन वज़न साथे बाब क़ौलिल्लाह तआला व नज़ुल मवाज़ीन अल क़िस्त लियौमिल क़ियामा के बदुमन गातले द इंसाफ परज़ द क़यामत अल्लाह अल मवाज़ीन ज़िक्र का इस बात मीज़ान कुछ क़यामत की मीज़ान छते हदीस के मुनादी
چې پر د قیامت په میزان وي او هغه میزان د پار لو کفتان و لسان دغه ډنډې ومشته او دغه تو چاوړي مشته او چاوړي دمره غټي ها روایت وګړه دمره غټي که یو چاوړي کې اسمانونه کې دي نو هغه چاوړي په دې اسمانونو باندې باندې غټ چاوړي غټ چاوړي او میزان خو میزان ده کنه سبحان الله ونذو الموازین القسط دې باندې علما باس کوي چا پر د قیامت کو میزان شته خدا میزان یو دی یا دا میزان ګڼ دی یعنی تل یو دا یا ګڼ تلی دی چا چې سره د موازین دی لفظ ظاهر ته کتلی دی ناوی چې پر د قیامت په ګڼ تلی دی ځکه چې موازین جمع ده او چې جمع شي نو تلی زیاتی دي ډېر تلی وي اډېر تلی وسنګي هر کس دی پارا هر فرد دی پارا یو تلا هر عمل دی پارا یو تلا مز دی پارا بیلا روجی دی پارا بیلا زکات دی پارا بیلا حج دی پارا بیلا وغیرہ زید دی پارا بیلا عمر دی پارا بیلا هر فرد دی پارا بیلا تلا هر اعمال دی پارا بیلا تلا ولا ذو الموازین دا جمع پدی اعتبار قول مشهور دا دی چې میزان یو دی چې میزان یو دی نو موازین راوړو جمع ولې دا یو جواب یاد دی هغه جواب ډیر خوندور دی دا د کوټ استدلال هغه جواب ډیر خوندور دی چې موازین خو جمع ده خدا جمع د کی ګوره د میزان نه ده دا جمع د موزون ده میزان ترازو ته وایي موزون هغه اعمال ته وایي چې په دې تل کې تلل کیږي دا جمع میزان نه ده جمع موزون ده او باقی باندې دلیل سورۃ الرحمن واقیموا الوزن بالقسط ولا تخسروا الميزان کله میزان نه موزون نه اخلي بیا خساره په میزان کې وسنګ راځي په معنی دا چې په میزان کې چې کوم موزون کې کنه ولا تخسروا الميزان او جلال الدین محلی دا ترجمه کړی د جلد اول چې مؤلف جلال الدین سیوطی دی او د ثانی جلد جلال الدین یو طالب راغی ماته وی یره دا فرق نشوي زده کوله چې دې کې سیوطی کم یو دی محلی کم یو دی اول جلد چالي کړ دې دویم چالي کړ دې ما ورته ما سره یو ګور دې خسته ونه ګور دې تا ته خېما یاغه څنګه ما علی با تاسو دی ویل حروف تهجی یاغه خو می ویل دي ما سین مخ کرا دي کې میم مخ کرا دي وسین مخ کرا دي ما اول جلد سین دې میم دې اول جلد جلال الدین او دیم جلد دا محلی د خبره خاصه یو ملي سیوراغي ما ته وی سورۃ زلزال چې په مسکی مډي خوند را راګي او ایمان می تازه کی خو اکثر پکې صحو شما چې فمن يعمل مثقال ذره خير يره مخ کې دی او کې شر يره مخ کې نو ما ورته ما تعالی خیر کیږي کې شر به خیر ما خیر مخ کې آسان خبره چې خیر دی خیش نو خیر یاره مخ کې خلاص منګه پهنه کې ترجمه کوله شیخ خو بکله کا ډیر موج کړو اصل ذکر کړی کې من سندوسیم و استبرق شیخ بھائی موٹی ریشم اور باریک غټ ریشم اور باریک ریشم مګر حضرت د استبرق او د سندوس کې فرق وکا چې وړي کې کم ته وي غټ کم ته وي چې سندوس وړي کې ته وي کې استبرق وړي کې ته وي شیخ محترم وي سندوس باریک کو کہتے ہیں استبرق موٹی کو کہتے ہیں باریک ریشم آئے تو سندوس ہوئی او غټ تا استبرق ہوئی ما خدای پاک دا وسنګي اجيږي اوه قاف غټي سندوس قاف واستبرق قاف غټي اے استبرق معنی غټ رقم شو نو بس خبره حل شو نو علم کو تاسو چې موازین بعض علماء وایي چې دا موازین جمع ده نو اعمال تل ډیری دي داږي جواب شو سورۃ الرحمن دیم جواب دا چې تل یاولا او کله چې دا موازین جمع ده نو داږي جواب دا دی چې دا جمع دا د تفخیم جمع ده د عظمت جمع ده د عدد نه ده
او قرآن عظیم کی خدا خود سون آیتوں نے کذبت نوح المرسلین نوح علیہ السلام یو دی او المرسلین جمع راوڑے دا معلوم شو چې په یو باندې تفخیما تعظیما د جمع اطلاق کی انا نحن نزلنا الذکر قال رب ارجعون سورۃ المؤمنون کې راځي کنه قال رب ارجعون او دا سمانه ده چې دا جمع د تفخیم ده بعض خلک په اصل کې دا د تکرار جمع ده اصل کې رب ارجعنی ارجعنی کنه لك القیا تسنید القی القی او په دلیل کې کم مبارک کتاب پیش کې یاد دې درته سبای الله تعالی هغه ویاغی کرا دی قفا نبکی من ذکرہ حبیبی ہوا وی دا سر کی قفانی دا دی قف دی مرا داس خبر دا چی تالا دا جڑا سبق در کی قرآن خوئی چی دا جرعتو دا بہتر سبق ایزدہ کا رازا چی ادری گو جائے گا دا سا خبر دا رازا چی ادری گو قرآن بیان کو سنت بیان کو رب ارجعونی دا جمع دا تفخیم دا اب اشعار دا عربو کی مرادی اللہ فرحمونی یا الہ محمدی فرحمونی لہذا الموازین دا جمع دا تفخیم دا ونضع الموازین القسط لیوم القیامہ علماء ویچے القسط دا خو مفرد موازین جمع موصوف صفت کی موافقت ضروری دے تو موافقت رانگے کل کل مذاکر میں چرانگے نورانگے تاخبرہ قیدہ دا قرآن تابع قیدہ دا قرآن تابع شکا خبر اخلاص سکتا و زیرہ کی تخام ختن گئے نجلتا تا جواب کو وَنَذُو الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ قسط مصدر دے او مصدر لا يسمى ولا يجمع ولهذا الموازين جمع القسط رال ذکر جدا مصدر دے دویم جواب دا چې دا قسط دے دلتا مضاف حضرت ونضع الموازین ذات القسط ونضع الموازین ذات القسط دا قسط لبمن کیدو لیوم القیامت یا حکمان دفاد فی یوم القیامہ یا دان لیوم القیامہ لام اجلیت ونضع الموازین القسط لأجل یوم القیامہ لباد رضا قیامت مقیولنا مال بنی آدم وقولهم یوزن بلا مصر اعمال ترلکی گورے عزیزانو ننگ دا بخاری پہ ابتدا کی دا خبر ہے جواب او چونکہ نن عوام زمون کے دوستان عزیزان دیر شیدی نو مسئلہ یاد رکھیں او دا خبر یاد رکھیں دا حدیث صحت عقید پار معیار زمان عقل نہ دے توجہ دا صحت حدیث پار معیار زمان عقل نہ دے چمگوی کم حدیث زمان دا عقل مطابق ہوئی ماذا حدیث ان صحیح ہوئی او کہ زمان دا عقل خلافی نمانگوی چی دا صحیح نہیں زمان کو سمجھ کے نہ آجی نا دا حدیث صحت چکم دے آپ پر سند باندے موقوف دے لیکن امام مسلم پخپل مقدمہ کی ہوئی اول ابن سیرین قول ذکری الاسناد من الدین فلولا الاسناد لقال من شاء ما شاء امام مسلم لکی السند کالقوائم والحدیث کالحیوان حدیث حیثیت تا حیوان دے او دا سند حیثیت تا پو دے نو حیوان کو پر پو والا چرپینی نجال سکی دا زمان عقل دا حدیث دا صحت تفارہ میں یار نرے ہر اگا حدیث با سند صحیح تا تو رسی ستاقل تسلیمی یا نہ تسلیمی خطب ہوئے چھ دا حدیث تا پیغمبر دے اور تو بے منی دا دیت ایمان و دیت اسلام اور جنہی نظیر دے چھ حضرتی نبی علیہ السلام پہ معراج کی راغی واپس اور چراغ میں مکی والو توی تو دش پیتا چو دوش دلار میں معراج دا اٹول اس پہ میں جنت سیل اکر اور جہنم میں لیلنا اکتا مثلا شو اور بیا وہ اسمانونا اور بیا نزونا و ملاقاتونا وشو اور شپلانو اخلاص در ترالما مشرکین مکہ وچ من خوچ مجنون دیو داو بولد مجنونیان قبل
ابو بکر ته आवाज وکړ دا یو مرګي دا فتنه لري کو کته منی محمد پیغمبر یاو بشک دې خو وای چې تاسو د شه د اسمانو سفر نو کدي د لار بیت المقدس ته الته و اسمانو ته بیا جنتونو ته بیا واپس راځه په یو شپه کې دمر سفر کولی شي مطلب دا چې دی وای عقل باندې چې دمر سفر کولی شي کېږي دی وته مخالف شي حضرت صدیق اکبر وی لیوانو ما محمد پیغمبر زکه منل دی چې دی وی محمد رسول الله پیغمبر زکه منل دی چې دی وی ما ته جبريل راځي او هغه جبريل په یو ورځ کې کله یو ځل او کله دوه ځل لاړ شو راشي نو کې یو نوکر پر دې کې دوه ځل او درې ځل تلې راتلې شي نو دغه نوکر سردار په یو شپه کې تلې راتلې نشي دغه وجه نبی علیہ السلام فرمایل د ټول احسانات ما بدلی کوزي کړی او د صدیق احسانات بدلی په آخرت کې چوکاوي په دنیا کې دای بدلی نه چوکي سبحان الله نو مثلا شو اوس چې کوم خلص عقل مال پسې روان دي لکه معتزله وغیرہ شو ای بدبخت وي چې اعمال خو اراز دي اراز خو نه تل لیکن اعمال به څنګه تل لیکي او خو علماء به جوابونه کول ډیر زیات جوابونه کول اوس دې جواب ته ضرورت نشته او خبردار چې زما رب وي چې تل شته توجه کوه او زما پیغمبر وي چې تول شته بس تول شته زما سکار چې اراز کې جواز د دې څه ځوان کاری نشته چې تلون کې کار دې ترل هغه دې تلما بس خبر اخلاص شو زما عقل تناجي نه درځي او زه خو مسلمان یم مؤمن یم مؤمن وای دي ته چې د خدای خبره او د رسول خبره ومني بس ما ومنه اخلاص شو دین جواب دادی علامہ فتح الباری لکی اعراض هذا العالم اجرام عالم الاخره د دې دنیا اعراض چې دي اجرام د آخرت دي او قران عظیم کرا دي وهم يحملون اوزارهم على ظهورهم على ساء ما يذرون يحملون اوزارهم على ظهورهم پیټه به پښاګانو چتړي کرا خدای اعمال نه پیټي جوړ شو کرا نو اعمال اجرام شو کرا د خبر خلاص شو بیا بعض علماء چې دا وزن د اعمال مرا اصحاب اعمال دي اعمال اصحاب اعمال بدل لري او دغه دلیل چې لا یو رجل سمین عند الله فلا يظن عند الله جناح بعوضه یو قدرون براشي په وزن بداري د ماشوم لري معلوم چې اصحاب اعمال بدل لري بل جواب کوي چې صحف اعمال تر لري اعمال صحف اعمال تر لري بلا خبرکم چنانا عین آرام تر لگی بس او دې زمانی خدا خبر ثابت ہے کہ آراز وزن کیږي څنګه وزن کیږي ډاکټر سکلار چې بیمار دی ته بیمار دی ډاکټر سکلار شي او ته جی ډاکټر سے بیمار ہے آیا درته یو د شیشي او قلم درته راګي دي چې ویلاندې کیلا او غړې ته ګوري یو منټ پس تاسو راغله نو چې راو باسي وستا 102 ته بارا ستا 103 ته بارا په دې قلم کې ته بوتل لا آرا څنګه وتل تاسو په دې ډاکټر ردونه ک چې دې څنګه وچ 102 103 ته بارا نو کې ستا ډاکټر په یو وړي کې ونی ترمامیټر سره ستا آراز ستا بخارات تلل شي زما آراز ستا آراز څنګه ول شي تل او کې په دې حالاتو د مخلوق سره آراز تل کیږي دا خالق آراز نشي تل څه مشکل دی مسله باندې پوښتنه او دغه نورم نظائر شته نو آراز باقاعده تل کیږي دغه اشکال دی دا زما صوت آراز دغه جوهر دی دا آراز کنه اذا طلوع في فتلا شلکوا او دا په کې سټو کې دی دا په دې دورې دې کال دوره چې کوم دا 500 کې سټو کې دا او دې کال دوره په 300 کې سټو کې دا 300 400 کې سټو کې دا تفاوت کم نه لاره او په دې تار کې چې دې تار ته ګور نه آی کې نشته چې دې کې داسې دي او چې ماشين ته وردن نه کې چې وي تا په دې وړي کې ونی او څه بل شی وته ته غوډنو په امتیاز زوای ها میموري کارت دا میموري کارت یو نوک دی نوک او په دې نوک کې وړي کې ونی شی دی
او پای کې چې جناب علی पूरा कुरान और पूरा हदीस और पूरा दर्सुन जमा शो पदी नु के बदे वर्गो में निकाल के दा आराज संग जमा करा मरा को खलास शो करना चस्ता तो पदी में निकाल के आराज जमा कोल इस्मारत आराजी जमा कोल खलास शो दरमियान के चलते चलते दा कुल शेख खबर तो करा अल्लाह मगर सबक लेते देर पुपाने खबर आ गालिबन सन 66 बेड़े तो तिल दर्श باي وخت دا د سپوږمۍ د خطو مسله وا د بعض مليانو کتابونو لیکلو کې چاوي چې دا امریکا و غیره چې دا سپوږمۍ ته خطر نو کې چا دا کړي نو کافر دی خدای په طلاق او قرآن چې لا تفتح ابواب السماء ولا يدخلون الجنه حتى يلج الجمل في سم الخياط نشته شیخ محترم ته چې چا چټ ورک نه یو خان هغه وی چې داخل قرآن وی خود قرآن په مطلب نه پوری سورۃ المؤمنون کې راځي کل فی فلک یسبح او فلک ستوي موج مکفوف تحت السماء یجری فی الشمس والقمر او خدای ته کوي اګه چې خبره موج مکفوف تحت السماء د چا چټولېګ جالنا فی السماء بروجا او دا ظرفیت ته پاره دی نو معلوم شو د اسمان کې دم نه دی شیخ محترم د دې مثال داسې دی لکه من المروحه فی السقف دا ببو د په چت کې د کې چت نه کړه دی او تاسو په جمعه په چت کې دمره ببوزي دي اے چت سره معلق دي مړه غو معلق دي کړه دی شیخ محترم دلایل سره خپل پدې خو یو بل خبره کومه وی دی بدبخت وی توجه دی بدبخت وی چې محمد رسول الله معراج لنه دته یو بنده پر څنګه تلیش بر هواګانی دی او بر داسي دی او بر داسي دی دوی څنګه لاړ اے الله په اتمام حجت کا ټیک پورا درته وی الله په اتمام حجت کا چې دا کافران په پلیتی هيا اخر پوښي دا کافران په پلیتی هيا اسمان ته تلیشي د پاک پیغمبر د الله پاک پیغمبر ا جنت پوری نشي دي وې دې خبره خود معراج تایید وکړو نموي آراز ترې کی موږ آراز وانا اعمال بني ادم قول يوزن وقال مجاهد القسطاس العرض بالروميه چونکه مخکې قسطاس راغی اے بالقسط دای مناسبت سره القسطاس دی لکه دې ماده قسط دی او چونکه کله چې د دوه کلماتو ماده یو وي امام بخاری دغه په تور تایید او په تور استشهاد پیش کړي اما درس کې تاسو مولانا زکریا رحم الله کړه کړی کی امام بخاری تم سے محدثین و مفسرین بنانا چاہتا ہے تو قرآن اندر تخیہ اور سرا حدیث سمراوی اور قرآن کندہ سے مہارت پیدا کے حدیث کو مہارت پیدا کے مہارت قسطاس اراد برومیہ وہی قسطاس پمانہ دا عدل دے انصاف دا وہی او دا قسطاس انصاف تا پر لغت رومیہ کی راز اور سوال دا دے جو قرآن عظیم کے اللہ کریم فرمائی اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ قرآن عربیہ اِنَّا أَنزَلْنَا قرآن عربیہ من قرآن پا عربی کرا لے گل دے بیا جو قرآن عربی شو رومی کم دے نرالا تو بعض علماء کرام فرمائے کہ دا توافق لغتیں دے پا رہا دا قسطاس پر روم کم استعمالی پا عرب کی استعمالی موافقت تا لغاتو پہ اعتبار سر دے بعض علماء دے دی جواب کی چنا دا رومی الفاظ بعض علماء کی غیر عربشتے نو چاوی لی چار دی چاوی 5 دی 12 29 پوری ہوئی نو چی دا دم رہ دی او قرآن وچ منگا اللہ علیہ قرآن پر عربائی کرا لے گرے دے نو دا غیر جواب دا دی چی دا 4 دی 6 دی 7 دی 29 دی نو دا قلیل دی او تا ملیان میں چل قلیل کل معدومی خلیل کل معدومی نو دی سے اعتبار دے قرآن پر لغت عربائی کرا لے ساجد یو خبر کو القسطاس العدل بالرومیہ معنی صدا الگا دا قسطاس فمعنی دا عدل مشہور شوے دے پر لغت رومیہ کے زمان تو جی زیم چی القسطاس
عدل تو په لغت رومیا اصل عربي دا په تشریح په روم کې شوی دی او دغه مثال وڅنګي بخاری جلد اول کې دا حدیث دی تمیم داری او بدر ابن بدع او واقع د جام چوا ففقدوا جاما بخاری کې راځي ففقدوا جاما جام وکړو نو بتا زه پښتانه وای چې په بخاری کې پښتو ثابت شول جام په کنټرول ته کوم کوي بس زمونږ د عربي زمونږ پښتو په بخاری کې ثابت شو ففقدوا جامن جام ته رک شو الکا عربی کې ورته جام ویل دي او پښتو کې دای تشریح شو عربی کې څوک جام ډو پیژنې نه او پښتانه ځل کې دي جام کې وبرا کې جام کې وبرا نو دا جام اصلا عربي دا او تشریح په پښتو کې وشو نو العدل برومیه کې داسې توجیه شي نو سردردې نخلاص شي الاستاذ العدل برومیه ويقال القسط مصدر المقسط والعادل وإذا قسط دے مصدر دا مقسط دے حالانکہ قسط مصدر دا مقسط نہ دے ذکر مقسط مصدر پر اقساط رہ دی او دلته چې دا قسم مصدر مقصد نه داسې وچلو شو بعض علماء کرام فرمایي چې دا مصدر المصدر دی بعض دا مصدر د مقصد ته خو به حذف زوائد دی او څو کوئی چې نه دا مقصد مصدر اقساط دی او د اقساط مصدر قسط دی او د اقساط په ځای باندې قسط امام بخاری ولې راوړي اقساط دی ولې نه دل پر علماء لیکي چې القسط والاقساط به معنی واحد دي ځکه چې اقساط د انصاف ته وي او قسط د انصاف ته وي نو ځکه تاسو چې القسط مصدر مقصد حالانکه د مقصد مصدر اقساط ته قسط نه دی او د اقساط په ځای قسط ذکر کړ یا خو به حذف زوائد دی یا مصدر دی او یا لطواف موافقت معنا ده قسط او د اقساط چې دواړه په معنا د انصاف راځي وهو العادل واما القاصد فهو الجائر اوسه قاصد په معنی د ظلم راځي اته قسط انصاف ته او قاصد په معنی جائر ولی اشاره قسط علماء چې الفاظ ازداد لري لکه کله لفظ دی بیع د ازداد لري د بیع اطلاق بیع باندې کی د بیع اطلاق اشترا باندې کی بیت علیه بیت عنه وای وامه غستتی او خلق کا لکه بیا د ازدادونه ده نو قسم د ازدادونه دي نو قد يطلق على العدل وقد يطلق على الجور بعض علماء کرام چې دا قسط اسماء مشترکه ولري او عدل انصاف ډول استعمالي بعض علماء چې مجرد شي لکه قسط مجرد شي نو دا په معنا د ظلم شي او چې د مزیدونه شي نو په معنا د انصاف دي چې باب فعل همزه د صلب راځي چې قصد ختم شي نو څه ظلم ختم شو انصاف شو په دینه خسته خبره بلد او ډیره مزیدار ده چلکه یو قصد یو قسط بکسر القاف چې قسط په معنی انصاف دی او بفتح القاف چې قصد نو په معنی دا ظلم دی وان حکمت بینهم فإن حکمت فاحكم بینهم بالقسط نو په معنی انصاف شو القسط العدل القسط په معنی الجور وبي قال حدثنا احمد بن اشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن ابي زرع عن ابي هريره اول مسألة امام بخاری په دې سند کې طریقه تحمل حدیث چې مشهور درې دي آیت اخر کې راوړل په دې باندې تاسو التزام ستړي کړو چې د امام بخاری په نسبت باندې اخبارنا او حدثنا او انبانا او نبانا شین واحد اوس امام بخاری ستا اجرا کې په اخر د حدیث کې تاسو دا راوړل الکه تحمل د حدیث طریقې مشهور دي درې دي حدثنا دی او قال دی او عن دی نو په دې حدیث کې حدثنا دو ذر راوړل دي قال دو ذر راوړل دي او ان بار راوړل نماز تحمل حدیث حدثنا طریقه شو استاد نقل کے حدثنا استاد توي قال یاوي عن فلان دا درې طریقې دا درې واړه په دې سرت کړه دغه خبر امام بخاری دا خپل کتاب د دې سند ابتدا په احمد سره کوي
हमारे इशारों का इमाम बुखारी को 1080 उस्तादान दी ब्या इंतखाब अहमद से बोले गई। हालांकि पर 948 और 988 पाए कि जुहैर इब्न हरब दे और हजरत कुतैबा और दत्त अहमद दे मावज इंतखाब अहमद होना इमाम बुखारी तात इशारा गई बात द अहमद चू 217 हिजरे की दी मुलाकात से इमाम बुखारी दी सर तलब इमाम बुखारी अखबर रुम्बे हदीस आखरी दचाना हुमैदी ना हदसन हुमैदियो और हुमैदी मकियो दलतराए हदसना अहमद दा मिस्री रे इमाम बुखारी च नमाज तालिब गिरे इब्तिदा द मकीना व इंतहा प मिस्र वाने शे हुआ तो तब तालिब जाना कल यो दर्स गाते दे कल बल दर्स गाते दे और दा बनावे च मा बस शब्द कुरान विल दे उसमा बस दे कहना हिरस द इल्म का प दर्सुन बाने गिरदा और द हर दर्स द हर गुल बेल खनवी अत्तार बाजार तलाशी वही दे अत्तर दी सुबुले दे 2 रुपए दे शपग रुपए दे 10 रुपए दे दमरे दी अतनु न टूल दी बुई खुशबू जान दाला तो तुम गोरे पड़ेगा था अब बेल बेल दर्शन जा और द उलमा ने फैज हासिल हुआ इमाम बुखारी हदसना हुमैदी व हदसना अहमद मिस्र में आगाज द मक्की में आगाज और मिस्र इंतहा अल्लाह दे मुमकिन ज़ौक़ द इल्म पैदा की टोल है आमीन दा किस्सा खबर तक को ज़ौक़ द इल्म से पैदा शी तो दा दे किस्सा खबर उलमा यो बल निस्बत तुम जिक्र अल तो हुमैदी उदल तो अहमद दे द हुमैदी और द अहमद मादा दे द्वार उसी शेरे हमद दे इमाम बुखारी या खुद कुरान खुलासी तो इशारा को इमाम बुखारी भी हदसन हुमैदी और से हदसना अहमद मादा द हुमैदी और द अहमद सी शेरे हमद दे फल्हम्दुलिल्लाह अव्वलन व आखिरन अल्हम्दुलिल्लाह फिद दुनिया अल्हम्दुलिल्लाह वलहुल हम्दु फिल आखिरह इब्न जरीर अल्हम्दुलिल्लाह ला लिगैरिही वलहुल हम्दु फिल आखिरह व अल्हम्दुलिल्लाह फी अव्वलन व आखिरह ज़ेब जबल तोजी तो इशारशी दा कुल अजीम कमाल दे दा जुमरा अजीम ज़खीरा 9082 हदीस जमा कौल दा कुल ज़खीरा वा देवे उस्तादान व तुलबा उलमा गोरे दादा बुखारी कमाल न दे अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह ए इब्तिदाअन अल्हम्दुलिल्लाह ए इंतहान मा जी किताब शुरू कौम द खुदे पर हमद वाले और ये किताब में इखलास के नंबर हमद अल्लाह द्रेव वजह उलमा जिक्र की चाहत हुमैदी उदल त हमद मादद द्वार हमद हमद इब्तिदा द हमद और इंतहा पर हमद शुआ वालिद इमाम बुखारी को ज़माने के बाद खलक दासी हूँ चाहे इमाम बुखारी में मुखालिफ हो इमाम बुखारी हुई है हमद हुमैदी अहमद इशारश महमूदियत किताब था किताबी अल बुखारी महमूदन महमूदन दा हुस्न आकिबत किताब दे महमूद किताब दे तो चाबन दो करशी हता नशी दा महमूद इंशाअल्लाह अहमद इब्न अशकार सूफी अशकार गैर मुनसरिफ जहलमियत व जमात अशकार फतुल बारी बल हुआ गैर मुनसरिफ इन अशकार ने दीवान इराबी रशी قال حدثنا محمد بن فضيل गोरे उलमा किराम दा मोहम्मद इब्न फुज़ैल बानी बादी अस्मा और रिजाल वालो कलाम करे असू की चिदी की तशय्यो देशियो दा मोहम्मद इब्न फुज़ैल चून देशियो लेकिन दा या साथ है दा अगर सो कोई चित सो कर इमाम बुखारी मकाम वर्जुल है और ता तो इच दा मोहम्मद इब्न फुज़ैल सो को दा मोहम्मद शियो मोहम्मद इब्न फुज़ैल शियो लिहाजा बुखारी की शेर आ गई अवल को चाह निकले ने चिदा शियर और कि ताजीब निकल दे आगे निकल दे मुत्तहमुन बित्तशय्यो अल्फाज दासी मुत्तहमुन बित्तशय्यो है दे बशियत मुत्तहम चाहते हुए नफ्सुल अमर की भी ना
خو چې ته ورته نسبت کې نو دې ته متهم وي نو کان متهما بالتشيع نو هغه متهما نه خلق واسطه چې کان شیعه ان لله و انا الیه راجعون. دې په علماء وي چې د یو چټاکه علم دی پاره لسمن عقل پکار دی د متهما بالتشيع لا کان شیعه او دغه وجه دا و چې هغه زمانه کې چې چا باندې با حب آل بیت غالبو نو خلق وایي چې فی تشیع دغه تشیع دی لکه چې تاسو خلق وایي بعض خلق وایي اشاعت التوحید و سنت علماء ہوتا چې دا متشددین دي تاسو وایي کنه تاسو یې متشدد وایي دا متشددین دي بدغه جواب سره شیخ القرآن رحمه الله وایي لو كان التشديد بيان كتابه فليشهد الثقلين بأني متشدد. الګ کته تشدد د قران او د سنت بیان ته وای بیا خو گواه شته د متشدد او دغه نظیر دادی حضرت امام شافعی رحم الله دې شیعه نو لیکن اهل بیت باندې مین ډیرو مخالفو امام شافعی ته شیعه امام شافعی دغه مدافع کوي په دې جملې سره لو كان الرفض حب آل محمد لو كان الرفض حب آل محمد فليشهد الثقلين بأني رافض. نو دیم كان متهما بالتشيع لیکن دای جواب زکو چې امام بخاری نو لوی امام د جرح بل سوچته امام بخاری خو لوی د جرح او د تنقید امام دی چې دې دغه روایت اغسته خو په قلاره کې نه نو سره ماشوم دی بالکل او کله چې دای د خبرې یو خبره سوکیو دای مثال خلاف وی کله کې نه ماشوم چې د شوار کې نه چې کله دای مثال خلاف سو خبرې وی کله کې نه زوی مړه خو په کله کې نه په قلاره کې نه چې امام بخاری دی واته حدثنا احمد بن اشقاق قال حدثنا محمد بن فضیل بس په قلاره کې نه آرام سره یا خیبوس کچ مطمئن پاتش. دیمه خبر دا د علماء کرام دا محمد ابن فضیل ثقاحت او عدالت پارتا یکفی چې د امام محمد ابن فضیل نا سفیان ثوری نقل کړي اسحاق ابن راوی نقل کړي امام احمد ابن حنبل نقل کړي امام محمد دی شاگرد دی اسحاق ابن راوی دی شاگرد دی سفیان ثوری دی شاگرد دی او دا دوی شاگردان امام بخاری استادان دا یکفینا اسحاق ابن راوی و سفیان الثوری و امام احمد ابن حنبل قدوتن خبر الله سره او دا چې څوک ویني هغه چې ستا ګوره زړه د بخاری نه توري ته خو اصل کتاب بخاری چې بخاری د شیعاګانو شو د مسلمانانو کم شو په قرار کې نه بیا اصله باندې پوښوي دا د فتنې زمانہ ده خیال کوی ګوره په دی باندې انو مرتب القاطان ابي زرع دا ابي زرع د عبد الله البجلي جرير بن عبد الله البجلي نسه او دا ابي زرع البجلي دي او دا ابي زرع الكوفي دي د کوفي عالم او د دې نکچو صحابي جرير بن عبد الله رضی الله تعالی عنہ عن ابي هريره رضی الله تعالی عنہ د حدیث ذکر کوي د ابي هريره صاحبنا ابي هريره د دې نقطه یاد کړه امام بخاری رحمه الله اول روایت اخلی چانا چابه عمر سیبنا حدیث انما الاعمال بالنیات چانو عمر سیبنا حدیث آخر چانا ابا هريره سیبنا ماشاءالله د امام بخاری انتخاب ولی عمر مهاجر ابي هريره مهاجر ابتداء د روایت مهاجر نه کیو انتهام د روایت مهاجر نه دی اشاره کوي چې علما او علم بغیر د هجرت نه حاصلي اوس کې چرته وایي چې دا هجرت حقيقي دی چا په دې قسمه ده هجرت حقيقي هغه صحیح ده بغیر د کور پر خودونو غره کار نه کیږي کور پر خودونو بغیر کار نه کیږي ماشاءالله ماشاءالله من صاحب درس کې سګای خود
माशाअल्लाह जबरदस्त तलबा हजरात माली हैसियतुन ज़ियादत को कोई की चरत दा सुजन मिलाई हिजरत न बगैर पर इल्म न हासिलेगी हिजरत ज़ाहिरी न कुर और तफरीक दे लेकिन दगी हिजरत अगी सरहुम हिजरत बातिनी पकार की गुनाहों न गुना है इमाम शाफी अलैहि रहमत जमान हाफिज़ कमजोर शोब की तलाड़ रहमुल्लाह उस्ताद इदमा सबक में मैं यादी की मेना आई गुनाहों न मकावा बेशकाउतु इला वकीन सुआ हिफ्ज़ी फौसानी इला तरकिल मासी फ़इन्नल इल्म फ़ज़लुम मिन इलाहिन व फ़ज़लुल्लाहि ला युअता लिआसी सुभान अल्लाह नो हिजरत हकीकी और हिजरत बातिनी द्वार पकार दी जो इंसान दे गुनाहों ना जान उसाती और जो गुनाहों ना जान उसाते इंशाअल्लाह अल्लाह बताते इल्म नसीब करें तो दिन पर द्वार मुहाजिरान वारस देवा खबर अजीबा हज़रत उमर पे मिजाज किसी शो शिद्दत और सख्ती वा अबी हुरैरा पे मिजाज किसी शो तवाज़ो वा यादी तक बुखारी की वो कहना कि दे बखल खुद बज़म करता है शुद्ध ना अकल को पहपी की खुद ही मजनून दे हालांकि मजनून खुनो को आजिज़ उमर पे मिजाज की शिद्दत और दाबावरे पे मिजाज की तवाज़ो वा नुक्ता अन-नुक्ततुल लिक़ारिल अल्फ़ाज़ तो जो है मुहद्दिसीन यो नाशना जुमला ज़िक्र की वो यो ज़माना दा तहम्मुल इल्म और तहम्मुल हदीस आयो ज़माना दा इबलाग इल्म रसूल हदीस तहम्मुल इल्म दे पारा मिजाज अबी हुरैरा इख्तियार का और बयान इल्म दे पारा मिजाज उमर इख्तियार लेकिन इल्म हासिल है खुद तवाज़ु सर हासिल है उस्ताद व जमगुन माता है कलम दर दस्तर की बाती ना वक्त ना नहीं इबारत गलत हुई फर्म चलते हुई माशाअल्लाह जूंगा पदी दर्स की दरे तलबा दासी अजीबनी कि दो तलबा दासी दी कि पूरा काल की जागी या वो छुट्टी में नजर आ रही या वो साहबों में से बल जमगा दी दर्स आमिर के सैयद जमान साहब आ यो मुली सेब ने चागी न पूरा काल की सिर्फ यो सबक पातिश हो रागले वो हाजिरी करे हुआ तो यो सबक यानी गिराजरी तो अय्याम नवा तो चूंकि लेट रसीदलो में यो सबक ते तलो जिदाई नमदे मौलाना अब्दुल वारिस से ऐशा लम्मा आई दे पार जाती इनाम खेले बचे हुसूल इल्म दे पार शीशे दे बोलो तवाज़ु दा बयान इल्म दे पारा शुजात पकार दे ए इल्म हासिल है मिजाज अबा हुरैरा इख्तियार का और इल्म रसे में मिजाज उमर इख्तियार का अयो पहला खबर तो होगा अबा हुरैरा मुस्तकसिरीन फिल हदीसो 5,574 रिवायत इमाम अबा हुरैरा नकल दी दीर हाफिज मुस्तकसिरीन और अहफज के सहाबा और उमर अफका के सहाबा उमर रज़ी अल्लाह तआला अन्हु अफका के सहाबा निशारदा इल्म दे पारा हाफिज़म जरूरत थे और हाफिजी बांधी च तफक्कुर कैन फकात जरूरी न दा फकात पर हाफिजी न पस्त मिलाएगी खा दा किस्ता खबर आ और अवल अब्दीम हदीस इमाम बुखारी दा हज़रत आयशा ने नकल की रज़ी अल्लाह अन्हा हज़रत अबू हुरैरा नकल की यौदा च हज़रत आयशा दावी रावियान नवा चिदारी रिवायतों कसीर और असल नुक्तादार आयशा
आए न पदीम मर्तबा की रिवाज कर गई वली आशा द पैगंबर अलैहिस्सलाम दावत व तबलीग और दर्स व तदरीस आप दो हालात बाने खलवत व जलवत कोर व बार हजरत आयशा चवा दा अमीन खलवत व और हजरत अबा हुरैरा अमीनी जलवत लेकिन रिवायत खलवत अखली न हजरत आयशा अब की जलवत अखली न अबा हुरैरा दागा वजरा मुनकर हदीस बदबख्ती नो करच हदीस की राशि उमर से हुई मारे तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यबूल कायम लक़द रअयतु रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यबूल कायम उमर मानी दिलो च बोलाए मानी इला आखिरी हाथ आशुच मा बाद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इल्ला कायम उस खलक मुनकर हदीस हुआ जो उमर वो की राशिया बे आ खबर तो करे के ना ठीक शो मंगवयो हजरत आयशा दकुर खबर की हजरत उमर का बात खबर अखलाक शो कोर आदत मां बाल कायम उमर भी चलता में चिल्लाड़ू नो सम ओजर व समारज वगैरह आखिरी नो तो इलाखिरी आयशा खलवत अमीन खलवत अबा हुरैरा अमीन जलवत दिल पर आखिर रिवायत अबी हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان الى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم وجه انتخاب ये हदीस आखिर द बुखारी और जरी वजूहात यौदादी सुभान अल्लाह व बिहम्दिही सुभान अल्लाह अल अज़ीम हासिल माना कलिमत तौहीद लगे सुभान अल्लाह माना ला इलाहा व बिहम्दी इल्लल्लाह लगे ला सरा नफी द सिफात सल्बियों की ला इस्बात सिफात इजाबियों की नमान ला इलाहा इल्लल्लाह सुभान अल्लाह व बिहम्दी नो आखिर के जिक्र आवड़ा कि चूंकि दी तर्जुमा बिल्कुल द ला इलाहा इल्लल्लाह का नो खातिमा पे ईमान राशि अल्लाह जुल खातिमा पे ईमान की इमाम बुखारी द अपनी किताब खातिमा ब कलिमे द तौहीद ला इलाहा इल्लल्लाह बरदा दे वजह उलमा किराम लिखी जो वजह इंतखाब दारा चिदा हदीस द कफारात मजलिस न दे हदीस करा दी हर अगर मजलिस या उसरे पर के नास्ती आगे की से कमी ज्यादा इंसान नूशी नो करे च मजलिस पर खास के नो दे बसोई सुभानकल्लाहु व बिहम्दिक अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक या अली रज़ी अल्लाह तआला रिवायत सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून विलेश चिता आज वही या हदीस हुए नो कि बदी मजलिस की तान से तकसीरात शिविन अल्लाह ने दर तमाम की इमाम बुखारी दा किताब पुष्पाड़ सुकालू की निकल है निष्पाड़ स्काला इमाम बुखारी मजालिस इल्म चले दल दा आखिरी मजलिस इल्म दा अकबल आखिरी मजलिस इल्म इख्तिताम बागा हदीस सरे को चा कफारत जुनूब वाला ज़िक्र सुभान अल्लाह व बिहम्दिही सुभान अल्लाह अल अज़ीम इमाम बुखारी अलैहि रहमत अपनी किताब आखिर की हदीस राव वाले जगह या साथ है मैं पर जुमा की मिली खबर हर अमल दिपारा यो मिकदार शते खुद जिक्र मिकदार निश्ते उज़कुरुल्लाह ज़िक्रन कसीरा मिकदार निश्ते लेकिन उसूली जिक्र से भी उसूली जिक्र से भी नुती हदीस दा हदीस मुश्तमल दे उसूल दा जिक्र बांधे चागा त्रीदी तंज़ीहुज़ ज़ात अम्मा ला यलीक तहमीदुज़-ज़ात बिमा हुवा यलीक और सिफात जलालत और सिफात कमाल सुभान अल्लाह तंज़ीह नक़ाइसुना अल्लाह पाक दे हर ऐब न पाक दे शरीक न पाक दे तगीर न पाक दे फला न पाक दे इज्ज़त न पाक दे अल्लाह पाक सुभान अल्लाह असल सिफात तंज़ीह शु वो भी हमदी सिफात तहमीद शु अल अज़ीम सिफात जलालत इशारा शुआ वाज सलासा मिन उसूल ज़िक्र दादी तो जिक्र उसूल दी लगे आखिर के सुभान अल्लाह
व बिहम्दी सुब्हानल्लाह अज़ीम, तंज़ीह ज़ात और तहमीद बिस्सिफ़ात और सिफ़ात जलालिया। आया बला खबर चाकर की हदीस इंतखाब हुआ होगा। उलमा इकराम तो मुसलमान जिंदगी चिरा दा पर जाए महज बांधी हम नदा और बखौफ महज हम नदा, बल्कि दा वो बेन रजाए वल खौफी न दा च बिल्कुल बयरी की बस यर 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 और में बनी ला तयसुमिरु हिल्ला फइनु ला यसुमिरु इल्ला इल कौमुल काफिर दल्ला रहमतुन ना में दिखुना ले उस्ताद जिंदगी पसकिदा बेन रजा रजा दल्ला रहमतुन उम्मीद, लेकिन वल खौफ दाजाब न मुजरिगी दाने च तुझ पर यरी उम्र तीर की और दाम न च तुझ पर उम्मीद मानते की लगा बुजुर्ग असूफी साफी ने की वही तू अगर वाइल शुनीदी ओ रही मस्त, तू अगर वाइल शुनीदी ओ रही मस्त बजास ओ रही मस्त गफूरस वलाकिन गौर कुन दर वस्फ़ कहार अजी गोरे दिली दाना दोनी मस्त। हम उम्मीद साथी है, हम बा खौफ साथी वे अवल के राजी कलिमतान हबीबतान इलर रहमान, रहमानियत तरफ न इशारा शुआ अर्रजाता और दुलता सुभान अल्लाह हमदी सुभान अल्लाह अज़ीम खौफ ते इशारा शुआ अल्लाह रहमान दे उम्मीद के उसा अजीम दे गोरे ख्याल कवा गुनाह नजान बच कवा ताते जिंदगी तरीका खुदा चिस्ता जन तरीका बताए कि बेन खौफ वर रजा भाई तो फरमाए कलिमतान हबीबतान इला रहमान, दाव कलिमतान जी कलामान दी हदीस के कलिमतान बसलन द खबर दादा कि यो उस्ताद द नहवी कलिमा दा आयो द कुरान द हदीस कलिमा दा दा हदीस कलिमा दा द कुरान कलिमा दा वो कुरान की कलिमी त कलाम कलाम त कलिमा हुई हदीस क्यों कलाम तो सोई कलिमा हुई और तब अखबल नफ्स की तब पोशस्ता कार पोशा चार कलिमत लफ्ज़ मुज़ियात बिमाना मुफरदन और दिन और दुन और फतिन सुतो इला आखिरी और पसीसा लियो खुस्ता सुनहवी कलिमा दा वो बाबा दा कलिमतान हबीबतान दा कुरानी कलिमा और हदीसी कलिमा दा या लल किताब तआलो इला कलिमतिन सवाइन बैनना व बैनकुम अल्ला नअबुद इल्लल्लाह का कलाम है कुरान। अल्लाह 541 सफर जिंदावल की दलबी शायर कलाम जिक्र ने मा अस्दक़ल लबीद व लक़द क़ाल कलिमतन लबीद दी रिश्तिने सड़े अलिम यो कलिमा वेलेवा कम कलिमा वेलेवा अला कुल्लु शैइन मा खलल्लाह बातिलु व कुल्लु नईमिन ला महलत ज़ाइलु। मारब किम कलिमा द कलाम ताबीर पर कलिमी सरगी अलम तरा कुरान सूरत इब्राहिम की राजी कलिमतन तय्यबा नो कलिमा तय्यबा सदे इलैहि यसद खैर दा जमा अल कलिमा तय्यबा नो कुरान पे इस्तिलाह की कलिमा जिक्र की उमरातन कलाम की माशाअल्लाह वही कलामुल मुलूक मुलूकुल कलाम की या बादशाह नो कलाम हो फटी कलाम नो कलिमतान हबीबतान इलर रहमान आया जो जिक्र शी उमरातन कुलवी आदि दास मिसाल लगे उसरे ता सखराशी और ताती उस्ताद जी ने मुस्तबक मुसिंगा कोमा तो अतोच नेत उतरी नो अवल में सुभानकल्लाहुमा और ब्या बोल पसी अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन और ब्या बोल कुल वल्लाहु अहद ठीक शो दीदा मानने च दे बतावी अल्लाहु अकबर सुभानकल्लाहुमा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कुल वल्लाहु अहद अल्लाहु अकबर हमारा सुभानकल्लाहुमा ने पूरा सना दा अल्हम्दुलिल्लाह ने पूरा फातिहा दा कुल ने मुराद पूरा सूरत इखलास दे कुल हुआ मान कुल वल्लाहु आखिर अलग कलिमा हुआ तो कलिमा में फकत ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह नो कलिमतान हबीबतान इलर रहमान हबीबतान की रता अलिफ से दे मुवाफकत दा हबीबतान और दो सकीलतान दे
और बदी के बाद जिदा हबीबतान चले कलिमे महबूब दे के कायल महबूब दे पासान खबरदार च कायल महबूब दे जगह च महबूब हुई बस लास कलिमे महबूब दीन च कायल महबूब दे कायल जगह महबूब दे ची जान पर कलिमात महबूबो बने गई खफीफतान अलल लिसान दाब खफीफतान अलल लिसान दाब जिबी बाने बिल्कुल आसान है हल्का फुल्का दा खफीफ दी खो गोरे माना बद स्पुक न कहे दा बनो च दा कलिमात स्पुक दी जो गुरु सब गुना दे खफीफतान लिसान ए आसानी दी पे जिबी बाने आसानी माना सुशवा वेदु कदीर आसानी व सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाह अल अज़ीम दा आसान दी अजर सुमरनी और 948 की दगर रिवायत तो ज़ुहैर इब्न हर्ब से जिक्र है अल्तोई की चरिया उसरे सुभान अल्लाह व बिहम्दी सार सलजलोई अल्लाह दे तू गुनाहों माफ कई अगर च समुंदर द जगुन बराबर की तो तेरे लोई फजीलत बरसते दादा जिशला के तिरमिज़ी की किताब रिवायत पे लो चले का रोजा च पजिने की भी नो गनीमतुम बारिदा करा हुकम दे स्वाब पूरा है तो खफीफतान अलल लिसान दा पस जिबी बांडी खफीफ थी आवाज द खिफत सदा गोरे दो किस्म हुरूफ थी यौ तो हुरूफ शिद्दत हुई और दा खफीफतान अलल लिसान दा सुभान अल्लाह बिहम्दिही दा तो हुरूफ शिद्दत ना पाक दी और हुरूफ शिद्दत आगा अत दी आजिद का कतिबता याद जजरी आगा शेर दे शदीदुहा लफ्ज़ अजिदिन क़त्तिन बकत नबदी के हुरूफ शिद्दत हकी निश्ते दे नबदी एतबार से दास जरे दा खफीफतान दी और या दिल पर खफीफतान दी चिदी के हुरूफ इस्तिलाइया निश्ते जाओ दी आगा खुस खुस खुस्सा ज़बतिन किस दा हुरूफ कम हुरूफ थी इस्तिलाइया दा दलील खालिदी अपनी इत्तिबार से दा खफीफ थी सकीलतान फिल मीज़ान बदल कदीर दरनीरी तासो मिशकात दा हदीस वे है किताब तारीफ में हदीस है चकल सुभान अल्लाह बिहम्दी अल्हम्दुलिल्लाह बता मीज़ान पर अल्हम्दुलिल्लाह से रखी अल्लाहु अकबर सकीलतान फिल मीज़ान सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाह अल अज़ीम वजद तकरार सुभान अल्लाह बदर सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाह अल अज़ीम आवद तकदीम द सुभान पर व बिहम्दी बानी चूंकि सुभान की इशारत तंजीह था तंजीह वही द ऐबुन द नकाइस न पाकवल और सूफिया वही चवल तखलिया और बसी तहलिया यौ द तखलिया पखासरा यौ शे सफाकुर पुखाव माशमान तख्ते निकला तो ची यौ रब तख्ते निकला बबलत बागे वक्त मडे सफाकरा न ब्या भी निकला नावल तखलिया हमारी बसी तहलिया खला मखिदा और खस्तकुर रसुदी तो सुभान अल्लाह सरा तखलिया आनिल नकाइस राजी व बिहम्दी सरा ऐ तहलिया बसिफात आलिया और तखलिया को तहलीम मुकद्दम ही सुभान अल्लाह मखदम या चूंकि मकसूद शरीयत नफी आलिया बातिल होता और सुभान से नफी की न सुभान ला इलाहा मखिद इल्लल्लाह रसूल लिहाजा सुभान अल्लाह मखिद या दिल पर की सिफात बारी ताला मुनकिर सुकनू द तौहीद मुनकिर ज़ियात न सुभान अल्लाह रब मुशरिकीन होगा और मुशरिकान खुजियात व कलील मिन इबादिश शर नजर सुभान अल्लाह मखकिर और व बिहम्दिही रुsul कर दे और दा सुभान मसदर दे मुसब्बिहु सुभानन दे मुसब्बिहु सुभान पाकवाल बयानुम द अल्लाह व पाकवाली कामिल सरा व बिहम्दी की दावो आतों से पार ने सो के तनवीर दे पार सो के हाल दे पार है और बेहतर दा चिदा हाल दे पार सुभान अल्लाह व बिहम्दी उसब्बिहु सुभानन हाल कौनिही मुतलब्बिसन बिहम्दी अल्लाह पाक वाला बयानुम पता से हाल सरा जो मुतलब्बिस इन सिफात द बारी ताला सरा और सुभान अल्लाह अल अज़ीम यो जर तोल है सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाह अल अज़ीम सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाह अल अज़ीम मंगा दावा उलमाए किराम मशकूरियों
چې کوم تشریف راوړی دی او اکی علما دي او زمونږه مفتی صاحب بهترین شخصیت مفتی حبیب الله صاحب عین تشریف راوړ دی او نو کومه مخامخ نخکاری په علما جمع غفیر دی الله تبارک وتعالى دې علما او علم کې او عمرونو کې الله برکت واچي او الله دې موږ ته ثابت قدمي په دیني کامل باندې نصیب کړي اذن د دور حدیث دا طلبا دي الله پاک دې په علم کې مزید خیر او برکت واچي دې په علم کې په عمرونو کې الله برکت واچي دې والدین مور دا والدین راغلي دي او نور رشتہ داران راغلي دي نزول دیاری دې هغه د څومره رشتہ داران راغلي دي رونه راغلي دي ماماګان راغلي دي او پلانان راغلي دي نو دا ټول ته خپل تر مبارکباد پیش کوم او مبارکباد دا دي چې دا د محمد رسول الله وارثان دي او شکر باسي چې د پیغمبر وارث تاسو کوته درنشي دا بچي چې عالم شي دا څه پوښي چې دا د نبی وارث دي او دا د نبی وارثان دي تاسو کورون ته درنشو او الله دې پاک دې سره تعاون کوي دې د دین په کار کې رکاوټ پیدا نشي دې دعوت او تبلیغ او درس او تدریس کې دې سره ډېر تعاون وکړي او دې لپاره پیغمبر علی السلام په خپل ویلو الله معز الاسلام بعمر عبد الله بن مسعود چې کله عمر مسلمان شو عزنا بالاسلام الله زمون لډیر له غلبه ورکړه علما او کاری بیان کول مرګورو کاری دې سره تعاون کول چې دوی په درس کې دوی په تدریس کې ورو رکاوټ پیدا نشي او د خپل دی علما حضرات او د درخواست فضلای کرام ته چې څومره عزت د علم په حصول کې الله شاهد دی چې دمره فضیلت او دمره عزت په بل څه کې نشته الله دې چې د علم الله تاسو سره او موږ سره تر مرګه پوری مرګي وساتي او دې د مونږه بعض تفسیرات پکې زموږ رب دې زیات مهربان دی موږ درخواست کوو د عزت په دربار کې چې الله خپل مهربانیت او رحمانیت په نسبت باندې موږ څخه د علم محفوظ وساتي زم په کم علم سره د بیا د بيد وجنا الله د علم را نواز الله دې موږ څخه د علم محفوظ وساتي او تاسو چې څومره مرګي راغلي یې دا امرې څه سنمو اب زموږ یو مرګري ګل سفیر صاحب یو بهترین عالم دی او په گجرات کې د شاه صاحب په مدرسه کې استاد الحدیث دی آی راغل د ما سره پر ملاو شو دی والد محترم وفات شوی دی لګي راځي شي ته دغه د مغفرت لپاره دعا غواړي چې الله دې مغفرت کامله نصیب کړي نور څه څومره مرګري چا رشتہ داران وفات شوی الله دې ټول مغفرتونه نصیب کړي الحمدلله چې څنګه تاسو په خو سکون سره درس حدیث واورېدا اوس لکه ټیم موږ تاسو نور ارزو چې دا علما چې کوم فاضلان شوي موږ دوی له پټکی ورکو او دوی له موږ سند ورکو او دوی په سر موږ پټکی تړو دي لپاره چې موږ اعتماد کوو په دوی باندې چې ان شاء الله دوی شي زده کړی دا امامي قدر وکړي او دا امامت دوی په سر باندې ان شاء الله امامه وي